any number. What do you have to do? Basis. You have to put a number from you. You have to have a basis. You have to have a basis. So أنا بقول basis. Now, كيف أقرر? How can I decide what is my base? Is it mole or mass? I have to look here. He is giving me mass, weight percent. If I put 100 mol ولا 1 mol, لازم حول this will not help me. This will not help me. Because this is 28%. هل نقدر احولها وخليها كلها مول؟ You can't, بس ليش انت you add extra time على نفسك؟ ليش يعني more effort؟ It is ready for you. If this is 20 weight and this is 8 mol, then yes, you have to convert one to another. But now it is all weight. Why should I go to mol? Why should I go to mol? So what is my basis? 100 gram. 100? مدام هنا كيلوغرام مدام كيلوغرام خلينا نقول 1 كيلوغرام 1 ولا 100 نفس الشيء 1 كيلوغرام of what? Of solution 1 كيلوغرام of ليش مو 1 كيلوغرام of water؟ لو سوينا في النهاية What is given is 20% حقت solution So to make use of this لازم احط البيس في المكان اللي انا استفيد منه. You have to make use of this. So if I say 100 ولا 1 كيلوغرام water ما بستفيد تنحل بس بتكون اصعب. And I want to make use of the given information. So I will say here 1 كيلوغرام. هذا ال 1 كيلوغرام ايش فيه؟ 0.2 NaOH. NaOH. So what's the remaining? 0.8 water. 0.8 H2O. Or H2O. Right? Here. Pure H2O. Pure H2O. يعني do I know the amount? No. If you don't know the amount, what should you do? M1. M1. I don't know it. شنو ال M1؟ كيلوغرام You don't do balance on volume. Yes, he is looking for volume. But then I don't do balance on volume. So I have to put mass. Mass or mole. What about here? The thing that will come out. M2. M2 because I don't know. I don't know the amount. I don't know. Do I know anything about it? Yes. The mass fraction. 0.08 NOH. وارجع شباب اقول لكم من الاشياء اللي يضغطوا فيها الطلاب تستغرب انت يعني هي 8% بس بعض الاحيان I don't know من اللخبطه وكذا. يتلخبط يكتبها 0.8 or it is 0.08. So the remaining 0.92 physical steady state yes إذا maximum number of independent equation that you can write equal number of species how many species are there two what are they NaOH species NaOH and water how many unknown I have here two no Water, it's water. It doesn't matter if it's water, it's water. It's alone, it's with something, it is water. Okay? So now, how many unknowns I have? Two unknown. How many equation? Two equation. Yeah, so. أول واحدة دكتور calculate the ratio liter water input على كيلوغرام في هل الاثنين من الاساس والثاني ولا بس الثاني فقط؟ ام 1 فقط؟ لا هو يقول لك انا على اساس اخفف هذا ايوه كم لتر ماي احط الى كل كيلو فيه؟ انا عشان كذا حطيت 1 كيلو. اوكي. طيب تحتاج الدنسيتي. اوكي.
Careful, whatever one, it should be mass. One زي ما قلت لك بدل ما انا احط لك جرام وبعدين اقعد احول خلاص صار منه وقت خلاص احنا هذه بلاش متر كيوب متر كيوب اوكي قبضهم متر كيوب طيب اللتر تطلع لي شو اسمه نفس الناس يلا اروحكم يا شباب وراكم مياجر ورانا سؤالين غير هذا يلا طيب يعني 230 اوفر 100 يجي 2.3 اوكي كيلوغرام برودكت سولوشن كيلوغرام 250 100 2.5 كم معادله اقدر افهم هاو ماني كويجن اي كان رايت How many equations I can write? Three. How many equations I can write? Two. How many equations I can write? How many independent equations I can write? Two. How many equations I can write? Three. You can write? Three. إيش هما الثلاثة؟ Total mass balance. Water mass balance. NaOH mass balance. So you can write a three, but only two of them are independent. Which two? The first two. Any two are independent, and the third one is dependent. بس أنت دائما تقدر تكتب independent plus. بدون هذا بدون ده بدون ده. الفيزيكال. اللي هو أول واحد. 1.5. من هو يبقى قديش يزيد في الثاني ايمون الارقام شباب 18 10 10 بس اللي فيه هو يقول لك قديش احتاج عشان دايلوت 7 21 22 28 1 كيلوغرام 1 كيلوغرام صح؟ بالمئة؟ ايه ف 1.5 و 2.5 في الأساس This is quick كيلوغرام فيت سولوشن كيلوغرام برودكت المقام في الاولى كيلوغرام فيت كيلوغرام فيت هو يقول لك الان كم لتر ووتر احط الى كل سلوشن الى كل كيلوغرام سلوشن يعني منطقه انت عندك محلول وتبغى تخفضه فيقول لك كم ماي اضيف اليه في عندك الاساس هذا مفيد كوز خلاص كلها اي خلاص انا وشاري والشباب باقي بس ذكرك على ذكرك على بشوف الهوتل بس خالد انا دكتور خالد مبارك اهم واحد في الفريق شو اهم واحد في الفريق لا والله هو الله يستر دعواتكم ليهم بس اكيد اكيد دكتور بس يبغى ياكل اشوف الفرق يعني تشوف شلون قد اهم واحد الفريق وهو الظاهر قبل شوي لما قلت له في احد مسوي مصيبه قال لي اكيد لا زين شو نقدر نسوي؟ نقدر نسوي توتال بالانس
اول شيء لازم احدد السيستم حقي هنا، ما عندي الا سيستم واحد صح، بس احنا عشان نتعود هذا السيستم حقي. لو سويت توتال ماس بالانس كم مجهول عندي؟ اذا ما استفيد من التوتال ماس بالانس صح. If I do water balance, هنا water وهنا water وهنا water. If I start with an OH balance, input equal output. Of what? NaOH base. So, what is the input in AOH? 0.2, the mass fraction times the frequency. 0.2 times 1 كيلوغرام. ما تكتبها لي 0.1 شباب، لازم تكتبها 0.1 على اساس انك انت تكون حولتها الى ماس. هنا صادف انه 1 زائد لا زائد هذا الان ساوي M2 M2 0.08 times M2 times معادلة واحدة بمجهول واحد. سهل لو نطلع الفاليو ولا لا؟ يطلع عندي الـ M2 2.5 M2 equal 2.5 شنو؟ كيلوغرام. كيلوغرام مضبوط؟ طلع الفاليو. نعم بقى كم مجهول؟ واحد. اقدر اسوي ووتر بالانس واقدر اسوي توتال بالانس من الابسط. توتال شباب لازم نكتبها، لازم تقول ايش جالس تسوي، لا تعتمد ان انا اروح وادور ايش جالس تسوي. لازم تقول لي والله انا ام دوينج توتال بالانس اراوند يونت 1، لان بعدين اذا عندي يونت كثيره واشياء كثيره لازم تقول ام دوينج ذس بالانس اراوند ذس سيستم. سو هنا 1 ايكوال 1 بلس ام 1 ايكوال ام 2 يعني ام 1 ايكوال 1.5 كيلوغرام. الان everything is known right. I didn't finish the problem. الواحد اللي جنب اي واحد عزيزي هذا ماس بالانس انا قاعد اعمل هذا زائد هذا التوتال هنا 1 والتوتال هنا ام 1 يساوي لازم M2. تقدر تستعمل الوتر بالانس. تقدر تستخدم الوتر بالانس which is 0.8 times 1 plus M1 equal 0.92 times M2. بس هذيك اسهل. صح. يعني I'm always looking for something easy. بس both are correct. طيب. Now the question is liter water per kilogram feed. So what do I have to do? Find the liter of I have to convert M1 from mass to liter. Volume. So mass 1 equal rho V1 صح؟ Yes. الماس density في الفوليوم. So V1 equal M1 over rho. إذا M1 equal 1.5 كيلوغرام ووتر والدنسيتي بقسم عليها 1 كيلوغرام بر لتر. دنسيتي حقت الووتر 1 كيلوغرام بر لتر. كيلوغرام will cancel كيلوغرام so this will equal 1.5 لتر ووتر. إذا الآن ايش يبغى هو؟ يبغى M يبغى لتر ووتر على كيلوغرام فيد. اذا 1.5 على توتال على 1 1 بلس 1.5 ولا تكون بس 1؟ لا لا يبغى هو بس لتر ووتر اللي انت ضفته. لا لا الكيلوغرام فيد الفيد الفيد حقي هذا الفيد. This is not the feed. This is the thing that I'm using to dilute. اه. So this is my feed. Aqueous solution. اوكي اكويس سولوشن. لا بس مو الفيد هو الشيء اللي خش يعني صح؟ اتز الشيء اللي خش بس انا اللي خش هذا هذا انا حاط لنا اسوي له دايليوشن. انا اي يوز ات اي اد ات تو ذا فيد تو ميك ات دايليوتد. اوكي الثانيه ايش يبغى؟ كيلوغرام برودكت على كيلوغرام فيد. سو ات از ام 2 على 1. واضح يا شباب؟
Yes. Action. Any question, شبابي؟ شفتوا, we start easy. ترى كل المسائل اللي تجيك, if you understand it, it will be as easy as this. If you don't understand it, it will be really tough. Read it very carefully. Transfer the information to the block diagram. Write your equation. Know how many independent equations you can write. Let's see another one. Yes. كيلوغرام بس كيلوغرام بس كيلوغرام بس حالي. لأن this is the thing اللي أنا I wanna work on it. أنا حاطنه الماء أنا ضايف منه عشان أخفف.